نحمده ونصلي ونسلم على رسوله الكريم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا نحن نزلنا الذكر وإنا له لحافظون. عن عثمان بن عفان رضي الله تعالى عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم: خيركم من تعلم القرآن وعلمه. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. درود شريف. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اڄوڪو هي پروگرام اوهان جي هن ڏيپلي شهر جي هن مدرسه دارالفيوض الفاروقيه مان خوش نصيب نون شاگردن الله جي پاڪ ڪلام کي پنهنجن سينن ۾ محفوظ ڪيو آهي. ان سلسلي ۾ هي محفل سجائي وئي آهي. سڀ کان پهريان انهن شاگردن کي، انهن جي والدين کي، انهن جي استادن کي ۽ مدرسي جي مهتمم سائين طفيل احمد صاحب کي، مدرسي جي انتظاميه کي دل جي گهراين سان مبارڪباد پيش ٿو ڪريان. دعا آهي ته الله سائين سڀني مسلمانن جي ٻچڙن کي قرآن واري دولت نصيب ڪري. آمين. مذهب اسلام جي سچائي تي هڪ نه، ڏهه نه، سو نه، هزار نه، لکين دليلن ته مذهب اسلام سچو آهي. وڏي ۾ وڏو دليل مذهب اسلام جو اهو الله جو قرآن. دنيا جي اندر ٻيا به ڪيترن ئي مذهبن وارا انسان رهن. يهودي ۽ عيسائي ۽ هندو ۽ تان جيڪڏهن يهودين کان پڇو ته توهان يهودين ۾ ڪو تورات جو حافظ آهي؟ جواب ملندو نه. عيسائين کان پڇو ته توهان عيسائين ۾ ڪو تورات جو حافظ آهي؟ جواب ملندو نه. هندن کان پڇو ته توهان هندن ۾ ڪو گيتا جو حافظ آهي؟ جواب ملندو نه. پر قربان وڃان مذهب اسلام جي سچائي تي، جيڪڏهن ڪو دنيا جو يهودي، ڪو عيسائي، ڪو هندو اوهان مسلمانن کان پڇي ته توهان مسلمانن ۾ قرآن جو ڪو ياد حافظ آهي؟ مسلمان کلي، مسڪرائي جواب ۾ چوندو ته اسان مسلمانن ۾ قرآن جو هڪ نه، سو نه، هزار نه، لکين تعداد ۾ قرآن جا حافظ قاري موجود آهن. لکن جي تعداد ۾. جن حافظن ۾ 70 کان 80 سال جا به پوڙها قرآن جا حافظ آهن، ڏهن کان 12 سالا ڇوڪرا ۽ نياڻيون توهان کي قرآن جون حافظه ملنديون. سڄا ته سڄا پر قرآن جا حافظ ۽ قاري توهان کي نابينا به ملندا، انڌا به ملندا قرآن جا قاري. توهان ڪو دنيا جو انڌو ڏيکاري نٿا سگهو جنهن کي ڪو ننڍڙو رسالو ياد هجي. ٻه ٽي سيٽون ياد هونديون شعر و شاعريء جون پر. ڪنهن رسالي جو، ڪنهن ڪتاب جو ياد حافظ اوهان کي نابينو ملي، نه، توهان کي نابينا، انڌا، جيڪڏهن ملندا قرآن جا حافظ ۽ قاري ملندا. اها ئي ڳالهه منهنجي الله قرآن ۾ ڪئي. فرمائي انا نحن نزلنا الذڪر وانا له لحافظون. الله ٿو فرمائي قرآن کي نازل ڪرڻ وارو به اهو الله آهي ته انهي قرآن مجيد جي حفاظت ڪرڻ وارو به اهو الله آهي. مفسرين اڳيان لکيو اي في قلوب اوليائنا منهنجا الله تنهنجي نالي تان گهور ۽ قربان وڃان تنهنجي نالي تان ذرا ذرا ٿيان. ڀلا انهي قرآن جي حفاظت تون ڪيئن ڪرائيندين؟ جنن جي ذريعي ڪرائيندين؟ ملائڪن جي ذريعي ڪرائيندين؟ علماء لکيو، الله رب العزت ٿو چوي، آئون پنهنجن دادلن ٻانهن منجهان انهن جي چونڊ ڪندوسان، انهن دادلن ٻانهن جي سينن ۾ قرآن جي حفاظت ڪرائيندوسان. ٻي جڳهه تي منهنجي الله قرآن ۾ فرمايو، فرمائي ثم اورثنا الڪتاب الذين اصطفينا من عبادنا فمنهم ظالم لنفسه ومنهم مقتصد الله جو فرمائي جنهن سان پيار ۽ محبت ڪرڻ تي ايندو آهيان الله جو فرمائي پوء انهن ٻانهن جي سينن ۾ آئون الله قرآن جي حفاظت ڪرائيندو آهيان. قرآن جي حفاظت جي لاء الله سائين ٻانهن جي چونڊ ڪندو. انهيء جي ڪري جن قرآن جو جن جو قرآن مجيد سان تعلق جيڪي قرآن مجيد پڙهن ٿا ۽ پڙهائين ٿا انهن کي معمولي نه سمجهو. اهي بي قيمتي انسان ڪونه ٿو. انهن جي الله وٽ وڏي قيمت آهي. انهن قرآن وارن جو الله وٽ وڏو مقام آهي. قرآن وارن جو الله وٽ وڏي حيثيت ۽ وڏي عزت آهي. انهيء جي لاء الله رب العزت جي پياري نبي، نبي جي سردار نبي جناب حضرت محمد رسول الله فرمايو، خيرڪم من تعلم القرآن وعلم، خيرڪم من تعلم القرآن وعلم. توکي مون کي قرآن وارا وڻن يا نه وڻن، پر ڪائنات جي نبي فرمايو مون محمد رسول الله جي نظرن ۾ ڀلي ۾ ڀلا انسان اهي آهن جيڪي قرآن مجيد سکن ۽ سيکارين، جيڪي قرآن مجيد پڙهن ۽ پڙهائين. پاڻ صلّي اللّٰه عليه وسلّم جن فرمايو، اهي ماڻهو مون محمد رسول الله جي نظرن ۾ ڀلا اٿو. قرآن وارا الله جي رسول جي نظر ۾ ڀلا. وري منهنجي نبي فرمايو آل القرآن هم آل الله آل القرآن هم آل الله. پاڻ سائين جن فرمايو قرآن وارا ئي الله وارا اٿو. قرآن وارا ئي ٿورو ڳالهايو ته قرآن وارا الله تو مون وٽ الله وارو اهو آهي جيڪو 70 کان 80 لک روپيه جي گاڏي ۾ چڙهي 100 کان 150 جا خليفا هجن سائين قاسمي واري ڳالهه هش هش ڪندا هجن هش پري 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 سائين مرشد جنهن کي تون مرشد ٿو چوين، ڏاڙهي ڪونهيس، مٿي تي پٽڪو ته پنهنجي جڳهه تي ٽوپي به ڪونهيس، جنهن کي تون مرشد ٿو چوين، نماز به نٿو پڙهي، رمضان المبارڪ جا روزا به نٿو رکي. جنهن کي قرآن ناظرا به نٿو اچي، تو مون وٽ اهو مرشد منهنجا دوست بس جن جي قرآن سان سنگت. قرآن سان تعلق، قرآن سان پيار، قرآن سان عشق، قرآن سان محبت. ڪائنات جي نبي فرمائي هي الله والا، هي الله والا. رب ڪعبه جو قسم، قرآن وارن سان الله جي ايڏي وڏي محبت، الله جو ايڏو وڏو پيار آهي. الله سائين ڪڏهن ڪڏهن ناراض ٿيندو آهي گنهگار ۽ نافرمانن تي، پوء الله سائين فيصلو ڪندو آهي ته انهن نافرمانن جي بستي کي، انهن نافرمانن جي شهر کي، انهن نافرمانن جي ڳوٺ کي الله سائين ملائڪن کي حڪم ڪندو تباهه ۽ برباد ڪري اچو. الله جا ملائڪ عذاب کڻي ايندا آهن. ڏسن ته ظالم ظلم جي اندر، شرابي شراب نوشي جي اندر، نافرمان نافرماني جي اندر، گنهگار گناهن جي اندر مصروف هوندا آهن. ان ظالم ۽ گنهگارن جي بستي جي اندر هڪڙا ٻانها آهن. جيڪي قرآن مجيد پڙهي رهيا آهن، قرآن پڙهائي رهيا آهن، قرآن سکي سيکاري رهيا آهن. الله جي ملائڪن جون نظرون جيڏي مهل قرآن وارن تي پونديون آهن، عذاب کڻي واپس الله جي دربار ۾ پهچندا آهن. ملائڪ چوندا آهن، اسان ظالم به ڏٺاسين، گنهگار ۽ نافرمان به ڏٺاسين، اسان شرابي به ڏٺاسين، اسان باغي به ڏٺاسين، پر ان بستي جي اندر اهڙا به ماڻهو ڏٺاسين جيڪي قرآن سکي ۽ سيکاري رهيا. الله سائين ملائڪن کي چوندي، ملائڪو گوار اچو، گوار اچو. مون الله سائين ني قرآن وارن جي صدقي ان ڳوٺ تان 40 سال عذاب کڻائي ڇڏيو. انهن قرآن وارن جي ڪري الله عذاب معاف ڪري ڇڏيو. هي جو معاشرو جنهن ۾ اسان ۽ توهان رهون پيا، ڪهڙو گناهه ۽ نافرماني جيڪا نه آهي. اهڙا گناهه، اهڙيون نافرمانيون جو اهي نافرمانيون ڪڏهن ڏٺيون ڪونه، پر ڪي ڪتاب ۾ اسان پڙهيون به ڪونه، ٻڌيون به ڪونه. زنا عام، فحاشي عام، عرياني عام، قتل عام، شراب عام، نشو عام. پٽ پيو گوليون هڻي پيء کي. پٽ پيو گوليون هڻي ماء کي. هي هاڻ واقعو ٿيو آهي. 7 ڏينهن جي نياڻي سندس پيء اها نياڻي ماء جي جهولي ۾ ٿڃ ڌائي رهي هئي. ان کان ڦري 7 سال جي نياڻي کي مٿان کان زور سان بندوق سان فائر ڪري پنهنجي سڳي نياڻي کي پي ماري ڇڏيو. پيء جو گهر واري کي چوي، مون کي ته نياڻي جي ضرورت ڪونه هئي. نياڻي ڇو ٿي؟ آئون ته پٽ جي آسري ۾ هوس. اهي مسلمان جا ڪرتوت ۽ لڇڻ. انهي ڪراچي شهر جي اندر سال به اڳي هڪڙي ظالم درندي جانور کي، جنهن کي انسان چوڻ انسانيت جي توهين آهي، جنهن جون حرڪتون ڪهڙيون هيون، ٻڌائيندي ڦڪائي ٿي ٿئي، شرم ٿو اچي. جيڪا عورت قبر ۾ دفن ڪئي ويندي، رات جو ان عورت جو قبر کولي ته زنا ڪندو. خدا جي ذات جو قسم، خدا جي عذاب جي لاء جيڪڏهن جهل ته قرآن. انهن قرآن وارن جي صدقي بچا پيا آهيون. قرآن وارا الله جا به دادلا ته سهڻي مصطفيٰ جا به دادلا. ايڏو وڏو مقام قرآن وارن جو، قرآن وارن شاگردن جو، جو نبي سائين جن فرمايو، قرآن وارو شاگرد جڏهن گهران نڪرندو آهي، الله سائين پنهنجن ملائڪن کي حڪم ڪندو آهي ته توهان پنهنجا نوراني پر انهن شاگردن جي هيٺان وڇايو جيڪي قرآن پڙهڻ جي لاء وڃي رهيا آهن. الله جي ملائڪن جا نوراني پر قرآن وارن جي هيٺان. نبي سائين جن فرمايو، ٻرن ۾ رهڻ واريون ماڪوڙيون، ٻرن ۾ رهڻ واريون ماڪوڙيون شاگردن جي لاء ته مغفرت جون دعائون ڪنديون آهن، پر سمنڊ ۾ جيڪي رهڻ واريون مڇيون آهن، اهي به شاگردن جي لاء مغفرت جون دعائون ڪنديون آهن. وچن ڪريو ته ٻچن کي قرآن پڙهائيندس. ٻچن کي قرآن پڙهائيندس. قرآن پڙهائيندي تون تنهنجي دنيا ٺهندي ته تنهنجو اچڻ وارو به جهان به ڀلو ٿيندو. اهو ٻچو تنهنجي لاء صدقو جاريه ٿيندو. اهو ٻچو آخرت ۾ نجات، ڇوٽڪاري جو ذريعو بڻبو. ڪائنات جي نبي فرمايو، من قرأ القرآن وعمل بما فيه البس والداه تاجا يوم القيامة. پاڻ سائين جن فرمايو، جيڪو قرآن مجيد پڙهي ٿو وري انهي جي مٿان عمل ٿو ڪري، البس والداه تاجا يوم القيامة، الله سائين قرآن پڙهڻ واري جي ماء پيء کي ميدان قيامت ۾ سهڻو تاج پارايو ويندو. پاڻ فرمايو، ان تاج ۾ جيڪا روشني هوندي، جيڪا نور تي نورانيت هوندي، جيڪو نور هوندو، ايڏي ته روشني هوندي، سج واري روشني کان وڌيڪ روشني ان تاج ۾ هوندي. ماء پيء کي اهو تاج پارايو ويندو، ماء پيء کي. نبي سائين جن فرمايو، فما ظنڪم بالذي عمل بهذا، خود قرآن واري جي باري ۾ تنهنجو ڇا گمان آهي جنهن قرآن پڙهيو، قرآن مجيد جي مٿان عمل ڪيو. هي ته رڳو ماء ۽ پيء آهن جن پنهنجي پٽ کي مدرسي ۾ ڇڏيو. تڪليفون ڇوڪري جي مٿان آيون، ماء پيء جي جدائي ڇوڪري برداشت ڪئي، مارون ڇوڪري کاڌيون، تاج ڪنهن کي پارايو پيو وڃي؟ ماء ۽ پيء. ڇو؟ ننڍڙي جي واڳ ماء پيء جي هٿ ۾ آهي. دڪان تي ڇڏي، ڪيبن تي ڇڏي، مزوري تي ڇڏي، ٻني تي ڇڏي، مرضيء مدرسي تي ڇڏي. هتي مدرسي ۾ جيڪي پڙهڻ وارا شاگرد آهن، انهن جي مائٽن کان جيڪڏهن توهين پڇندا ته تو پنهنجو پٽ مدرسي ۾ ڇو ڇڏيو؟ هو توهان کي اهو چوندو. ان پيء کي خبر به آهي ته اهو ملوڪ ٿيندو، پگهار هوندو 8 کان 10,000. ڇڏيو ڇو اٿئي؟ ڪنهن اسڪول ۾ ڇڏين ها، ڪاليج يونيورسٽي ۾ ڇڏين ها. هاڻي اهو پيء ٿو چوي، يار سائين اسان کي ته مائٽن قرآن ڪونه پڙهايو، اسين ڪونه پڙهياسين، پٽ کي انهي ڪري ڇڏيو اٿم هي حافظ ٿئي، عالم ٿئي، قاري ٿئي، دين جو خادم ٿئي، من ان جي صدقي رب مون کي معاف ڪري جنت ۾ جايون. هر ان پيء کان پڇو جنهن جو ٻچو مدرسي ۾ آهي. انهيء ڪري صلو به الله ماء ۽ پيء کي اهو ئي ڏيندو جيڪا هن جي سوچ، جيڪا هن جي نيت. ان شاگرد جي ڪري ماء پيء جو ڇوٽڪارو ٿيندو ۽ نجات. دنيا جا ڊاڪٽر، دنيا جي انجنيئر، دنيا جا پروفيسر ان جون اهي پوسٽون ايسي تائين آهن جيسين تائين زنده آهن. ڊاڪٽر جڏهن مرندو ته قبر ۾ ڊاڪٽر ٿي نه لهندو. پروفيسر جڏهن مرندو ته پروفيسر ٿي قبر ۾ نه لهندو. پر قرآن جو قاري حافظ ٿي جڏهن مرندو ته قبر ۾ قاري حافظ ٿي لهندو. ميدان قيامت ۾ قرآن وارا حافظ قاري عالم ٿي اٿندا. ان ڪري نبي سائين جن فرمايو ان قرآن واري جي ماء ۽ پيء کي ته سونو تاج پارايو ويندو. نبي سائين جن فرمايو خود حافظ قرآن جي باري ۾ جنهن قرآن پڙهيو ان جي باري ۾ تنهنجو ڇا گمان آهي؟ نبي سائين فرمايو ته 10 اهڙا ماڻهو پنهنجي برادر منجهان جنت وٺي هلندو جن جي مٿان گناهن جي ڪري جهنم واجب ٿي چڪي. جهنم واجب ٿي چڪي هوندي. چوندو هلو مون سان. خود حافظ قرآن جي لاء ٽي ڳالهه نبي سائين جن اها ڪئي آهي ته حافظ قرآن کي جنت جي سامهون آندو ويندو. چيو ويندو يقال لصاحب القرآن اقرأ وارتق. ورتل كما كنت ترتل في الدنيا فإن منزلك عند آخر آية تقرأها. حافظ قرآن کي چيو ويندو هي جنت تنهنجي، هاڻ قرآن پڙهندو وڃ جنت جون سيڙهيون چڙهندو وڃ. علماء لکيو ته هر هر آيت جي بدلي ۾ حافظ قرآن کي جنت جو هڪڙو عظيم الشان محل ملندو. هر هر آيت جي بدلي ۾ جنت جو هڪڙو محل ملندو. قرآن جون آيتون گهڻيون آهن؟ ٻڌايو گهڻيون آهن؟ 6666. اها مولانا طيب قاسمي جي ڳالهه لکيل آهي. يعني قرآن واري کي جيڪا جنت ملندي ان جنت ۾ جيڪي ماڙيون هونديون محل هوندا 6666. هي قرآن پڙهندو ويندو جنت جون سيڙهيون چڙهندو ويندو تڪڙي تڪڙي پڙهندو. ملائڪ چوندا ورتل ڪما ڪنت ترتل في الدنيا قرآن آهسته پڙھ تڪڙي نه پڙھ ايئن آهسته پڙھ جيئن تون نماز ۾ آهسته پڙهندو به تڪڙ ڪرڻ جي ڪائي ضرورت ناهي. هتي توهان کي هڪڙو مسئلو ٻڌايان اهو مسئلو ٻڌو رمضان اچي خير پوء رمضان ۾ حافظ سڳورا به غلطي ڪندا آهن، جماعت سڳوري به غلطي ڪندي آهي. پوء جماعت سڳوري حافظ کي چوندي آهي رات تو 5 منٽ مٿي ورتي، 24 ڪلاڪ گذريا آهن هن کي اها غلطي اهڙي ته معنيٰ ذهن ۾ ويٺل آهي 5 منٽ تو مٿي وٺ ٿورو جلدي پڙهان پوء الله اڪبر سمع الله لمن الله اڪبر سوا سپارو پنجين منٽن ۾ حافظ سڳورو تراويح پڙهائي جڙ واھ سبحان اوئي اوئي تان کي مسئلو ٻڌايان ٻڌو مسئلو ٻڌايان مفتي جي فتويٰ آهي ته جيڪو حافظ ايترو. جماعت سڳوري کي قرآن جون آيتون صاف چٽيون ٻڌڻ ۾ نٿيون اچن، اهڙي حافظ جي پويان تراويح پڙهڻ حرام ۽ ناجائز آهي. اهڙي حافظ جي پويان تراويح نه پڙهو. حافظ سڳورو تڪڙ ڇو ٿو ڪري؟ جماعت جي ڪري. معنيٰ حافظ سڳوري کي ان ڳالهه تي مجبور ڪرڻ واري جماعت. تائين آئون پنهنجي ڳالهه ٻڌايان، شروع شروع ۾ علم هو ڪونه، حافظ ٿياسين، پوء پهرين پهرين مصلح جو مون ٻڌايو، ايڏو تيز، ايڏو تيز، ايڏو تيز، جماعت خوش. پوء ٻين مسجدن جا ماڻهو منهنجي پويان ايندا، چي هي حافظ جديد پورو ڪري. پوء هڪڙي مولوي صاحب منهنجي پويان تراويح پڙهيون، تراويح پڙهي پوء مون کي چيائين، هلو توهان کي چانهه پياريان. هلو. چانهه بهانو هو، اصل منهنجي اصلاح ڪرڻي هئي. پوء مون کي چيائين، حافظ صاحب اهي تراويح پڙهائبيون آهن ڇا؟ ها ٻين نمازن کان ٿوري رفتار تيز هجي، پر ايتري به رفتار تيز نه هجي جو يعلمون تعلمون کان سواء ڪجهه سمجهه ۾ نه اچي. ان سان تون به گناهگار پيو ٿين، جماعت کي به گناهگار پيو ڪرين، مهرباني ڪري ائين تراويح نه پڙهه. پوء الحمدلله اصلاح ٿي، پوء فرق وڏو آيو. دعا آهي ته الله رب العزت قرآن مجيد جي بي ادبي قبول ڪري. ته منهنجا دوست اوهان جي مٿان عالمن جا وڏا ٿورا آهن جو مفت جو مفت ۾ اوهان جي ٻچن کي قرآن ٿا پڙهائين. جنهن ڇوڪري کي تو ڇڏيو شروع شروع ۾ مدرسي ۾ الف بي تي سي جي خبر ڪونه هئي. بي ڪهڙي آهي، تي ڪهڙي آهي، با ڪهڙي آهي، تا ڪهڙي آهي، سا ڪهڙي، جيم ڪهڙي. پنجن سالن کان بعد توکي چيو ويو آهي مبارڪ هجي تنهنجي پٽ جي حافظي فلاڻي تاريخ يا مدرسن محنت. الله کان دعا آهي الله سائين انهن مدرسن جي حفاظت ڪري، انهن ادارن جي حفاظت ڪري، زندگي باقي ملاقات باقي.